بسم اللہ الرحمن الرحیم۔ پروگرام ایک دن عبدالغفار مہر کے ساتھ۔ اڄ دا پروگرام سرائیکی پروگرام ہوسے تے اساݙے نال سرائیکی دھرتی دا سوہݨا من بھاوݨا عوامی گلوکار، روہی ہووے یا ول ویران علاقہ ہووے، ہیں سوہݨے جیہے گلوکار دی سوہݨی جیہی آواز ہمیشہ گونجدی رہ ویندی ہے۔ ہیں کوں ٹی وی دے اتے یا کہیں ریڈیو دے اتے موقع نہیں ملیا، لیکن ہیں اپݨے دل دی بھڑاس کڈھݨ واسطے ماشاءاللہ ٻہوں علاقے دا اچھا فنکار ہے، اچھا گلوکار ہے، اچھا شاعر ہے۔ اڄ اساں انہاں دے گھر موجود ہیسے۔ اے سولنگی نگر ہے، رحیم آباد دا علاقہ ہے تے اساݙے نال گلوکار، سوہݨا جیہا من بھاوݨا گلوکار عاشق سولنگی سئیں ساݙے نال موجود ہے۔ اساں عاشق سولنگی صاحب کوں اپݨے پروگرام وچ دل دی گہرائیاں توں welcome اکھیندے سے۔ اساں اپݨے پیارے بھرا کبیر سولنگی صاحب کوں welcome اکھیندے سے تے ساݙے نال ٻئے وی جیڑھے بھرا ٻیٹھن ساݙے پروگرام دے وچ، تے اساں ہنیں کوں وی welcome اکھیندے سے۔ تے اڄ دا ساݙا پروگرام موسیقی دا پروگرام ہوسے۔ ہیں اساں سوہݨے جیہے گلوکار توں پچھسوں کہ ہیں نے موسیقی دا آغاز کیویں کیتا تے اے اڄ ہݨ ماشاءاللہ ٻڈھیپے والے پاسے آ ڳئن تے لیکن انہیں دا شوق اڄ وی اونویں ہے جیویں اگر ایندے ہتھ اچ یک تارا آ ویندے تے ایویں لڳدے جیویں عاشق حسین کوں جوانی آ ڳئی ہووے۔ تے اڄ عاشق حسین توں اساں کلام سݨدے ہاں۔ عاشق حسین صاحب، تساں اساں کوں اے ݙسیسو کہ تساں موسیقی دا آغاز کݙی کیتا؟ اساں سئیں اصل چھوکریں لا شوق ہے میکوں۔ ولا ایویں میڈیا شیڈیا تے کونا ہاسے، ایویں ڳمدے رہ ڳیوں، آپاں محفل شحفل وچ کونا ہاسے ویندے۔ صحیح۔ اے کبیر سولنگی آ تے میکوں ٻاہر کڈھے۔ صحیح۔ سݨی۔ چلو میں کہیا توں ٻاہر کڈھی تے بابا ہݨ ڳمدوں۔ کتنے سال توں ڳمدے پیو سئیں؟ ڳالھ، سال میکوں تھی ڳئن کوئی 40 سال قریب تھی ڳیا ہوسے۔ اچھا۔ میں، ہاں۔ اچھا، پہلا پہلا کلام جیڑھے تساں آکھیا ہوں دور دے وچ، ہاں۔ تہاکوں کیویں لڳا؟ تہاکوں کہیں آکھیا یار تساں ہی گلوکار بݨ سڳدے وے، شاعر بݨ سڳدے وے؟ میکوں شوق تاں پہلے دا ہے، ولا پیپلز پارٹی دا وارا آیا تے اساݙا بلال خان اٹھیا ہا، بلال خان فوت تھی ڳیا تے ولا ہوں دا بݨایوم میں۔ اچھا۔ اتھوں مشہوری تھی ڳئی۔ کیڑھا بݨایا او تھوڑا سݨاؤ ہاں۔ سݨیسوں، سݨ۔ تھوڑا جیہا سݨی جو۔ تھوڑا جیہا سݨاؤ۔ ہاں۔ چلو ٹھیک ہے۔ امڑی دا کلھا کلھا لال لݙ ڳئے، بابے دا بہادر بلال لݙ ڳئے۔ امڑی دا کلھا کلھا لال لݙ ڳئے، بابے دا بہادر بلال لݙ ڳئے۔ ہے لا کے جدائی والا تیر ٹر ڳیا ہے، بھٹے دا خاص وزیر ٹر ڳیا ہے۔ واہ واہ۔ ہے لا کے جدائی والا تیر ٹر ڳیا ہے، بھٹے دا خاص وزیر ٹر ڳیا ہے۔ روندے نی غریب لڄپال لݙ ڳئے، بابے دا بہادر بلال لݙ ڳئے۔ امڑی دا کلھا کلھا لال لݙ ڳئے، بابے دا بہادر بلال لݙ ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ اچھا سئیں، عاشق حسین، ایہو کلام کہیں لکھیا، کہیں تہاکوں کلام ݙتا ایہو؟ کہیں نہ ݙتا، آپے ڳمدا ڳیوم۔ اے آپ سئیں جناب شاعر وی ہن، ماشاءاللہ ٻہوں پیارے شاعر ہن۔ اچھا، ایہو تہاݙا پیپلز پارٹی دا تساں ناں گھدے وے، پیپلز پارٹی دا کلام ہا۔ کیا کوئی ٻیا وی تہاݙے کنے پیپلز پارٹی دا کلام ہے، بے نظیر بھٹو دے حوالے نال یا ذوالفقار علی بھٹو دے حوالے نال یا پیپلز پارٹی دے حوالے نال؟ جی ہاں، جی ہاں، ٻیا وی ہے۔ او سݨا ݙیو۔ پیپلز پارٹی دا او صدر ساݙا ذوالفقار ہا۔ ہے پیپلز پارٹی دا او صدر ساݙا ذوالفقار ہا۔ ہے ساݙا ذوالفقار ہا، غریب عوام دا یار ہا۔ پیپلز پارٹی دا او صدر ساݙا ذوالفقار ہا۔ اندرا آن کے جنگ وپائی، فوج تے ساری ڳئی ڈھکائی۔ اندرا آن کے جنگ وپائی، فوج تے ساری ڳئی ڈھکائی۔ بھٹے صاحب نے آن چھڑائی، واہ بھٹا ہے تیݙی کمائی۔ واہ واہ، واہ واہ۔ بھٹو ساݙا دلدار ہا، پیپلز پارٹی دا وہ صدر ساݙا ذوالفقار ہا۔ ہائے ساݙا ذوالفقار ہا، غریب عوام دا یار ہا۔ پیپلز پارٹی دا وہ صدر ساݙا ذوالفقار ہا۔ واہ واہ، کیا ڳالھ ہے سئیں، ذوالفقار، ذوالفقار ہا۔